السلام علیکم، آپ دیکھ رہے ہیں BBC Urdu news T V اور میں ہوں آپ کے ساتھ سنبل ضیاء۔ بلیٹن کا باقاعدہ آغاز کرتے ہیں اور شامل کرتے ہیں اس وقت تک کی اہم خبریں۔ خبر شامل کرتے ہیں ڈیرہ غازی خان سے۔ ڈویژنل بیورو چیف میزان الرحمان کی رپورٹ کے مطابق سردار محبوب خان لنگاہ جو بھی مسئلہ ہو شہریوں کا فوری کام حل کرتے ہیں اور خواتین، بزرگ، بچے، یتیموں کا سہارا ہیں۔ مزید جانتے ہیں میزان الرحمان سے۔ جی میزان، تفصیلات سے آگاہ کریں۔ خیر کرویندے، خیر اچ ٻہوں خوش ہوندے۔ جو ساݙی وی خیر کرویسی، ݙو قتل ہن، کوئی ترے چار 26 ہن، انہیں دی خیر کرویسی۔ ہر مسلمان دی خیر تھی ونڄے سئیں۔ کمال محبتاں نی جو آنجا ہر مسلمان نال، جو غریبیں نال ٻہوں تعاون کریندے، محبتاں ونڈیندے۔ اللہ ایندی حیاتی رکھے، سارے سنگت دعا کرے تو ایندے حق اچ، اللہ قائم رکھے۔ آمین۔ السلام علیکم سئیں، میں اللہ بخش بھٹی عرض کردا پیا سئیں۔ سردار محبوب خان دے دیرے تے آئے کھڑے ہیں، ماشاءاللہ بہت اچھا بندہ ہے اور محبتاں کرݨ والا بندہ ہے اور مخلص بندہ ہے۔ خیر دے وچ یعنی کہ ٻہوں راضی تھیندے، خیر کراوݨ والا بندہ ہے۔ ماشاءاللہ اے سارے ڈی جی خان دا ماشاءاللہ ٻہوں اچھا مخلص بندہ ہے۔ اللہ انہیں کوں عزت ݙیوے، اللہ انہیں دی عزت بحال رکھے۔ السلام علیکم، میں عبدالرحمان مستوئی پیا الیندا، سردار محبوب خان ساݙا سکا بھائی جان ہے، سڄے کھٻے اساں ایندے نال ہیں۔ اور محبتیں نال جوان ہے، محبتیں جے اے خوش تھیندے۔ اور فیصلے نظام سارے محبوب خان طرفوں تھیندے، الحمدللہ اللہ طرفوں تھیندے۔ ایندی کوشش ہوندی ہے کہ مسئلے میرے طرفوں سارے فیصلے خیریت نال تھیون۔ باقی چھاپڑی بل دے رہندے، مستوئی جی ہیں۔ 302 دے، 302 دے، کوئی چھوٹے موٹے سارے مسئلے ماشاءاللہ سارے حل۔ تساں سارے 24 گھنٹے کٹھے ہوندے ہو؟ اساں 24 گھنٹے کٹھے ہیں، محبوب خان دے سڄے کھٻے موڈھے ہیں۔ ماشاءاللہ۔ ساری دنیا پتہ ہے کہ اساں بھائی جان ہیں، سکے بھائی جان ہیں۔ اساں ایندے کٹھے ہیں پئے، خیر دے پاسوں ہے۔ اللہ کوں خوشیاں ݙیوے، تندرست رکھے اللہ تعالیٰ۔ سبحان اللہ۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں آپ کا میزبان BBC Urdu نیوز۔ مزید بات کریں گے آج سردار صاحب سے، وہ کیا کہنا چاہیں گے ڈیرہ غازی خان۔ مزید خبروں، اپڈیٹس اور اچھے اچھے پروگرامز کے لیے دیکھتے رہیں BBC Urdu news T V. اللہ نگہبان۔